مارا جوائن کو تھا اے وحدہ لائن سرا بلوچ زانتکار و ادیب یارجان بادینی صاحبہ آئی گما گپوتران کریں. السلام علیکم بادینی صاحب. وعلیکم السلام بانک عالم وشکور شما. الحمدللہ سر الحمدللہ. بادینی صاحب درست چی پہلوا بلوچ کلچر ڈے شمارا مراد بات اور بلوچ کلچر ڈے شما چو چارے اور اسی اہمیت بابتا کم معلوٹی کے شما گپ پکنی. جی منی نے مقام شمارا وش ٹی وی دورا کارندانہ کلچر ڈے مبارک بھی دیتے زنی ہمار روچنت کے اسی ماں شمارا کریڈٹ ہم دے لوٹاں کی وش ٹی وی اچھی شروع کرتا گت اور کلچر ہے کنچن چیزیں گشنت کے قوم راج پا آر و سیلابا پا زمین چنڈا پا جنگ آلاس نباں قوم راج ہماواد آلاس باں تاریخ تعاون نام نشان ختم بھی وعدے آون دودور ودگ رسم و دوت زبان الاس بھی بیتے ہیں. تو کلچر ہے ہمیں مدنی چیزیں کی کل ہر کسی کے ہر قوم راج کلچر و زبان رسم و دوت الاس بتن تو آ زان کوٹت شوت ختم بود اور یہ باروا وعدے ماں بلوچ قوم راج سیل کنن تو میں دودور ودگ میں رسم و دوت آستے سکونو قدیمن جی میرگڑ تاریخ بھی بیت یا بلوچی زبان جندہ تاریخ بھی بیتے سکونو قدیمن. تو منی وش ٹی وی نے مگا وہ درائیں گوشت دارو کچارو کا نے لوٹنت کیا باہد انت وتی استنگ کلچر آرا وتی دو دو ربی تگا رسم و دو دانا زندگ دارن آچونی شرط داشت کنت باہدیں وتی جنین بھی بین مردین بھی بین تاوتی پچ پوشاکنا زندگ دارن انچو آوتی استے اما ٹریڈیشن کے میں بوتگنت بلوچی قوم راجے آوان زندگ دارن چوش کے میں نام انت آہم بائدنت بلوچی نام کے استند سک مردینانی بیمن جنینانی بیمن سک نامدار نامت آ زندگ دارک دوند انچو میں بلوچی وردن ورا کے استند آوانی وتی ٹیسٹ آوانی وتی یک ذائقہ کی استے آسک نامدارن تو یہ درا چیز کی استے میں نندک پادایک مرک زند سیر آروز سانگ یہ درا استے بلوچی اما کلچر بنیادہ بھی بیت تو میں قوم راج نئے و کدے ماروت بلکہ میں دو دو روبے تک رسم و دوت زندگ مانند وہ میں زبان دے ماروت. جی بادینی صاحب آؤں کے پدری سے شما چی کلو دے اگلوٹی انچما زانی کے بلوچستان جو جاورہ حالاں آئیے تو کا اچو یک ڈارکنس یک مایوسی ایسے لیکن میں گندی کے وعدے کلچر ڈے کے تھے گوڑا دراہ چے ورنا بیبا کماش بیبا درو جو اس سے اشیاء بعض ہوبا چی منائینا گوڑا آئینی واسے شما چی کلو دے اگلوٹی. بنک منی کلو درست نہیں خاطر ہمیشہ خاص کر میں ورنہ آؤ کے نیو جنریشن کہ بعد ما ہوتی کلچر ہر وقت مطلب 2 مارچ ہے ہستن بلے ما ہر سال 12 ماہ ہر زندگ دارین ہم میں چوکے منگو سیرو آرو سے رسم دوا بند یا مرکو زندہ بند ان سک بلائن ٹاپک ہے کسی طرح مردم ڈیٹیل اگر جن ٹائم ضائع بھی تھے تو یہ میں ہستن کہ اب سوال 12 ہوتی اب دارن ہوتی چکانے نامہ بلوچی ایر کنن بلوچی بوانن بلوچی وانا گب زانن بلی تو انگریزی زانے دومی زبان زانے تو ڈگری گرے ڈپلوما گرے ٹھیک ہے تو اور چنکا زبان زانے لیکن وتی زبانہ دیما برگ او وتی پچو پوشاک گورا کنک او وتی استے ایمبرائڈری کی میں استن دوچ استن ایشانہ دیما یہ اینٹک چیزن دنیا ہے تا ایشانہ دی گندن وقت مرا پر سے مرا سٹکے سے دستابی تو دنیا ہے جس کنک کہ چون دو چک بوتگن چون اڑ کنک بوتگن تو منی ریکویسٹیشن کے سال 12 ماہ ہفتے میں نیو جنریشن ہوتی دو دو ربے بالکل تک ہوتی بادینی رسم صاحب دو ادھا میں شمی گپے گن اتفاق کرنا جو میں گندی پیرنٹس میں آئینی کوشش ہمیں بھی میں چوک انگلش ویسکی یا ای میں معاشرے تو کا ایڈجسٹ بے گے وسطہ اردو صاف بھی سیکھی بلوچی نے مگا چیزیں رجحان کم بے گئی کہ کسانی چوکا نما آؤ کی جو گندی ہمیں نو کی مات پیتا آئینی کوشش ہمیں بھی کہ میں لوگا بھی چوکاں گو اردو تہا بر بکنی تاکہ سکول روائنا ایشو مبیتے یا انگریزی تو کہاں لوٹا کے گیشتے چما گیش ہوتی چوکانی گناہ بر بکنی ادھا شما نہ سمجھے کہ ادھا پیرنٹس وتی ہی کلچر گناہ اور وتی چوکے گناہ بھی زراکی کرنے گیا بعض تیگا بالکل راستن اگر چھک کارا تو اردو تھا
Ste बकरिया बुजे मालूम कने अबुजा जू सरपत भी पदा बकरिया सरपत भी थे ना अंचो अंग्रेजी है हम तो बलूची तो सरपत का अंग्रेजी हम दोरा और जुए ने चार्टर तास्ते के माती जुबान है था वाने ना गए सवा बच्चे चुकस्तान गुंडूस्तान जू दर बरनते वावनी राइट्स दिया तो ये चीजें खातरा अर्चिंका की मावती जुबान दे मा बरन और मैं जुबान बाद में पदागा अमा अर्चिंका ज्यादा गप भी जनन बिनीवीसन और खासकर कंप्यूटर दौरे इंफॉर्मेशन टेक्नोलॉजी दौरे पदा कितनी ज्यादा बा ओ पदा गूगल तरह वत ट्रांसलेट का तो मैं जुबान वत एक रिच सेर जुबान है अरक्षानी डायलेक्ट भी आई को सुलेमानी भी मकुरानी भी तरह अमीन का यक लफ्ज है बाज़न मतलब माना हो अमा लफ्ज गिंदगा बा तो बलोच वत एक सेर जमीन जुबान है वो आई जिंदग दारे का खातरा बादे मौजूद भी करना बाज़ मेहनतवार बादीनी साहब शमे कीमती वाहद दे के वस्ता अंश के बादीनी साहब गपुत्रान करेगा बुता कि कोई भी ज़बान सीख के तो का ऐब नहीं कोई भी ज़बान बुरा नहीं अमिचो चोखो जैसी ज़बान सीखी बाज़ बेहतर है लेकिन अल्लमी के थी मादरी ज़बान सरा आइए कमांड भी थे एम अभी के माँ यक रे से तो का रहोगे लेकिन वती जो जहा गाँ लोगे का ओले चौक का आया न माँ जैसे वती कल्चर अच्छी दूर बेकनी